بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد علی، تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل غریب نواز۔ اڄ اساں ول موجود ہیسے اپݨے اے جیڑھا ہیڈ پنجند دا دریا ہے، اوندی کندھی تے۔ اے سامݨے ݙیہدے پیو سو، اے تھیلا سامان آلا، ایندے دوربین وی ہے پیا، مکمل سامان ہے۔ اے سامݨے ٹٻی دے اتے نظردے پئے سن، پاروں پکھی پئن تھے، لیکن ٹائم کائنی ہݨ، مارے ہوئے کن سے۔ تاں ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، جنہاں دوستاں سبسکرائب نہیں کیتا او سبسکرائب کر گھنسن۔ ول شروع کریندے ہیں اڄ دا ولاگ۔ ماحول ݙیکھو ساریاں کݨکیں دا، ماشاءاللہ۔ کتھائیں کتھائیں تاں ساریاں کݨکیں جیڑھیاں ہیں ٹائم نسریاں وی کھڑیاں اور کتھائیں کتھائیں ݙوجھے پاݨی وی لڳے ودن۔ تاں جیویں جیویں ڄیٹھیاں فصلاں رابھدیاں ڳن، اونویں اونویں ہی ٹائم نال، لیکن کپیسن ہکے ٹائم، چیتر دے وچ ساݙی جیڑھی کݨک کپیج ویسی۔ تاں ول ڄل کے تہاکوں ݙکھیندے سے، اڳوں اساں ڄال لایا ہاسے مچھی دا، اساں او کڈھیندے پئے سے، پاݨی چڑھ ڳئے، کافی زیادہ پاݨی چھوڑ ݙتے نے۔ ول تہاکوں ڄل تے ݙکھیندے ہیں اساں اتھائیں اپݨا۔ ڄالا ساݙا بݨ ڳئے، سکا گھدے سے، ہݨ چیندے پیوں تے گھر ویندے پیوں۔ مچھی لڳی کائنی، پاݨی چھٹ ڳیا، ہیں والے دے وچ لایا سے، اے پاݨی تار تھی ڳئے بالکل۔ اے ݙیہدے پیو، اے کل جیڑھا دریا انہیں بند کیتا، اڄ ول آہستہ آہستہ جیڑھا پاݨی چڑھدا پئے۔ اے سارا ݙیکھ گھنو۔ ڄلدے پیوں۔ ٹینکی چاوݨی ہے۔ چلو ول ول تے چا گھنی۔ پکھی مستی کریندے ودن ہیں۔ اے سارا دریا دا ماحول ہے وے۔ دریا توں ہݨ واپسی اساں ہٹے ویندے ہیں۔ ہݨ اساں ونڄݨا ہے نلکے اݙے تے۔ ساݙے موٹر سائیکل دا کاربیٹر خراب ہے، اساں او ونڄ تے بݨویسوں۔ اتھائیں گھر ڄل تے ول تہاکوں ݙکھیندے ہیں بھئی کاربیٹر ساݙا کیڑھا خراب ہے موٹر سائیکل دا، رکشے دا۔ ایں سائیڈ کوں شاپر لا ݙتا سے، اے سامݨے کھلیا کھڑے، ایندا فلٹر وی تبدیل کرݨے۔ اے ٹکڑا اساں پائپ دا وی نواں گھنسوں، پائپ ہارڈ تھیا کھڑے۔ پٹرول، کافی سارا پٹرول ایندے چوں وٹیج ویندا۔ ہک تاں پٹرول ول ہن سستے، 250 روپے لیٹر پمپ تے ݙیندے پن، لائن پمپ تے۔ اتھاں ݙیندے پن 260 روپے۔ ہݨ ڄلدے ہیں نلکے اݙے تے، ول تہاکوں ݙکھیسوں جتھوں اساں کاربیٹر بݨواوݨے سے۔ واہ، سبحان اللہ۔ ڈبل تے لا۔ کیڑھی ٻئی کمپنی دا ہے؟ اے ویسے ساݙے نلکے اݙے دا چوک۔ جی، جیڑھی دکان تے اساں کاربیٹر بݨواوݨا، اتھیں پڄے کھڑے سے۔ اے جوان چیک کریندا پئے کوں۔ کاربیٹر لیندے پئے سے۔ اے ݙیکھ لو۔ اینکوں نہیں لاوݨا، رکشے دا ہے۔ اے سامݨے۔ ہاں، کیا ہے؟ یوز کیا ہوا ہے؟ تقریباً متھاجن اندو کے ہاں ہٹ۔ 100 روپے پا۔ چلو، ݙے ہاں کوئی 120 روپے دا۔